ہک مومن ہے، اہل بیت اطہار دی محب ہے، ناں اوندا باہیا ہے، بیٹا اللہ نے ہک عطا کیتا ہے، لیکن تربیت زوار حاجی صاحب ایݙی سوہݨی کیتی سی، ایں دنیا تے جو نہیں رہی، قبر اچ ونڄ ستی ہے۔ جݙاں ای جمعے دی رات آوے ہا نا، ٻچڑا گھر اچ کم نظر آندا ہا، ماں دی قبر تے زیادہ نظر آندا ہا۔ غور کرنا ہے، ایں واقعے کوں جذب کرنا ہے اور ایندے تے عمل کرݨ دی کوشش کرنی ہے۔ ہیں ایسا کلمہ پڑھݨ آلی ٻچڑے دی ایسی تربیت کیتوس، خود قبر اچ ونڄ ستی، جیلے جمعے دی رات آوے ہا نا، ماں دی قبر دو ٹرے ہا، کیا کرے ہا؟ ماں دی قبر کوں مصلیٰ چا بݨاوے ہا، ول کرے ہا اللہ دی عبادت۔ غور کرنا، جیلے عبادت کر گھنے ہا نا، وت کرے ہا استغفار تے توبہ۔ چوتھا کم اے کرے ہا، وت قرآن چا کھولے ہا تے ماں دی قبر تے قرآن دی تلاوت شروع کرے ہا۔ اللہ اکبر۔ اے عمل کریندا رہے۔ ہک رات اللہ نے عالم رؤیا دے وچ، عالم خواب دے وچ ماں کوں اجازت ݙتی جو اپݨے لائق ٻچڑے کوں ونڄ کے زیارت کرواوا۔ غور کرنا جوانو، علی ولی دا محب تے شیعہ، تیرا ایݙا وݙا مقام ہے۔ ہیں عالم خواب وچ اپݨے ٻچڑے کوں آ ملی ہے۔ جیلے عالم خواب وچ ٻچڑے کوں آ ملی ہے نا، اللہ نے شعور عطا کیتا ہے۔ ٻچڑا پچھدا پئے، اماں قبراں جو ونڄ ستی، اتھاں بڑیاں مصیبتاں ہن، بڑیاں پریشانیاں ہن، اماں بلاواں دے وچ گھری ہوئی ہاویں، ݙسا تاں سہی، اللہ نے محبت اہل بیت دا اجر کیا عطا فرمائے؟ ماں مسکرا پئی ہے، ݙیکھ کے پئی آہدی ہے، میں آہدا کیویں نہ آکھیا، اے حدیث سݨائی ہوسی، لا یجوز احد الصراط الا من كتب له علي الجواز۔ آکھا ہوسی نا ٻچڑا، میں ہم علی دے منݨ آلی، اللہ رب العزت دا نمائندہ محمد مرسل اے ارشاد فرما ڳئے ہن، علی دی محبت کوئی ایݙا قیمتی موتی تے جوہر ہے، ہر بندہ پل صراط توں نہ ٹپ سڳسی، ٹپسی اوہو جیندے ہتھ دے وچ علی ولی دا لکھا ہویا پروانہ موجود ہوسی۔ اللہ، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ غور کرنا۔ ہک فرمائش ٻچڑا، اینوں ملک الموت ہے تے اوں میݙا روح قبض کیتا ہے۔ میݙے دل اچ ہئی 14 دی محبت، ہمیشہ واسطے مصیبتاں کولوں جان چھٹ ڳئی ہے، پریشانیاں کول جان چھٹ ڳئی ہے۔ ٻچڑا، میں برزخ دے وچ ٻہوں سوہݨی جگہ تے راہندی پئی ہاں۔ غور کرنا، ٻہوں سوہݨی جگہ تے پئی راہندی ہاں۔ وت ہݨ پچھ گھدوس، اماں توں تاں راہندی پئی، میں جو تیکوں ملݨ آنا، توں ہی میکوں ݙیہدی؟ غور کرنا، میں ایہ جملہ سمجھاوݨ واسطے اتنی محنت کیتی۔ ہیں باہیا پئی آہدی ہے، میرا ٻچڑا، ہاں، جیلے توں آنے نا، میں جیویں تیکوں دین سکھا ڳئی ہم، جیویں تیری تربیت کر ڳئی ہم، تیں مومن ہووݨ دا حق ادا کیتا ہے۔ جݙاں توں میری قبر تے آ ٻہندیں، تلاوت قرآن کریندیں، تسبیح و تقدیس رحمان دی کریندیں، استغفار تے توبہ کریندیں، کیݙا سوہݨا لڳدا ہے۔ فرمائے نے وت او ہدیہ، او تحفہ فقط توں میکوں نہیں ݙیندا، اوں قبرستان دے وچ او جتنے اہل بیت دے منݨ والے ستے پئن، او تحفہ توں ساریاں کوں ݙے کے ٹردا ہے۔ میرا ٻچڑا، توں ٹردا ہے، سارے قبرستان دے مردے میری قبر اچ آ کے رہی میرا شکریہ ادا کریندن۔ سبحان اللہ۔ میرا ٻچڑا، اے جڑا تیں تحفہ نا سارے مومنین دے وچ تقسیم کرینے، تیری بڑی اچھی عادت ہے۔ اے آ کے رہی جڑی استغفار تے توبہ و ذکر محمد و آل محمد کرینے، تے بعد دعا منگدے نا میری قبر تے ٻہہ کے رہی، میرے اللہ، میکوں کیسی ماں عطا کیتی ہاوی، جیڑھی میکوں لوری دے وچ ہی علی علی ݙے کے ڳئی ہے۔ پروردگارا، اے جڑا میں قرآن پڑھے، اے جڑا تیرا ذکر کیتا ہے، او تیرے پیاریاں تے درود پڑھا میں، ایندا ثواب انہاں سارے قبرستان دے وچ محتاج ستیاں کوں علی دے صدقے عطا فرما۔ میرے دوستو، آخری بات۔ ہیں وت ݙیکھ کے فرمایا، اماں، کوئی میرے لائق کوئی ٻیا کم؟ ݙیکھ کے فرمایا، ٻچڑا، میں منت کرݨ آئی ہاں۔ عالم خواب دے وچ ہاں میں ݙاڈھی سوکھی، لیکن اوں جگہ تے ایݙا کوئی آوݨا زندے لوکاں دا ضروری ہے۔ میرا ٻچڑا، اگر مہربانی ہو سڳے، صرف جمعے دی رات نہ، تھوڑا لحظہ ماں دی قبر تے روزانہ آیا کر۔ سݨدا ٻیٹھے؟ ماں کیا آہدی پئی ہے؟ اے پیغام ہے۔ ہک فرمائیسی، او میں تیری باحیا ماں، اوئے اہل بیت اطہار دی محبت رکھݨ آلی، تیری منت پئی کرینی آں، او میرا جوان ٻچڑا، فقط ہفتے چ ہک دفعہ نہ، میکوں ݙاڈھی مونجھ آندی ہے۔ وت ݙیکھ کے فرمیندن، فقط ماں تیرا انتظار نہیں کریندی، قبرستان دے سارے مردے تیرا انتظار کریندے۔ میرا ٻچڑا، آیا کر، تاں کریں اتھاں آ کریں، اوں اللہ دی حمد کیتی کر۔